یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی ابن ابی طالب۔ ݙیرے آلے ہو جنہاں نام حیدر، ناد علی سݨ کے حلال دا ݙودھ پیتے، اس تے واجب ہے پوری طاقت نال بازو بلند کر کے اچا قرآن پڑھے، حیدری، یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ حسینیت، یزیدیت، محمد و آل محمد دشمن تے لعنت۔ جیندا ہاں ٹھرے بندہ اچا ٻولے، کل ایمان علی بادشاہ دے دشمن تے لعنت۔ بے شمار صلوات اچی آواز نال۔ صل علی محمد و آل محمد۔ دعا گو ہاں مالک میرے سرداراں دا، پیراں دا، بادشاہاں دا، اے پرخلوص اہتمام انتظام 5 اور 14 دا عظیم اللہ قبول فرمائے۔ جتنے آئے ہو مالک ساریاں دی تشریف آوری قبول فرمائے۔ عزت والے پردہ دار ماواں، بھیݨیں، سیݨیں، دھیاں دا ٹر آیا مالک قبول فرمائے۔ اللہ ڄاݨے آمین کیوں نہیں وے آہدے۔ جڑے بیمار ہن مالک صحت دی سلامتی عطا فرمائے۔ جڑے بے اولاد ہن اللہ جھولی دا وارث عطا فرماوے۔ دعا ہوندی اس بندے کاݨ ہے جڑا اچی آمین آہدے۔ میں دعا کردا ہاں جتنے تشریف فرما ہو یا شریک عزا ہو یا شامل دعا ہو، میں دعا کردا ہاں اللہ تساں ساریاں نوں بیت اللہ دا حاجی، کربلا شام دا زوار بݨاوے۔ لکھاں اور کروڑاں دی ہکا دعا، مالک یوسف صیاد دے ظہور تعجیل فرماوے۔ جڑا بندہ آمد امام دا منتظر ہے یا شوق زیارت امام زمان رکھدے، سرکار دے ظہور بھی ہے چھڑی ہلایا، وہ بازو پھر دکھانے آیا۔ بڑا اوکھا جیہاں دور۔ یا علی۔ سارے ٻولو بھئی، مجلساں تے پابندیاں۔ ہݨ مختار شاہ صاحب ݙسیندے ٻیٹھے ہن بھئی بین لڳ چکے ہن، اپر پنجاب تے مجلساں ہو ہی بند ڳئیاں، لیکن ایݙی قیامت نہیں آئی۔ آؤ میں ݙساواں، تساں پریشان بالکل نہیں ہوݨا۔ میرے پاس لکھا ہے، لگا ہے بین جو اب ذکر شاہ پہ۔ میرا ہاں اچی، بندہ سمجھے تے ٻولے نہیں، سر چا۔ لگا ہے بین جو ہاں۔ ذکر شاہ پہ، مجلسیں خود کرانے آیا ہے، مجلسیں۔ واہ واہ، انہاں ہتھاں نوں سلام ہے۔ مجلسیں خود آ رہا ہے۔ قاسم اکبر جو سہرا پا سکے نا۔ قاسم اکبر جو سہرا پا سکے نا، انہیں گانا بجانے آ رہا ہے۔ انہیں گانا بجانے آ رہا ہے۔ جی ہو، چلو، لفظ کیا بدلے، مزاج تبدیل ہو ڳئے۔ ہک شادی پردیس وچ ہوئی، پیر دلاور سئیں تے بھیݨ نہ ݙٹھی۔ تہاݙی حیات توں جند قربان کراں، جڑا ہوندا شیعہ ڄما ہی رووݨ کاݨ ہے۔ ہلے دا شہر ہے، ابو بصیر نامی مومن ہے۔ گھر ݙسا زوجہ جو ساݙی دھی جوان ہے، تہاݙا حق بݨدے کوئی مناسب جیہاں ور تلاش کر کے دھی کوں رخصت کر، شیعہ تاں اچی ہائے کریں۔ ایویں زوجہ دی ڳل سݨ کے ٻئے پاسے منہ کر کے آہدے، دھی جوان ہے تاں مس قاسم دی لہہ پئی ہے۔ شاباش ہائے کرݨ والے، شاباش، حق ادا کیتا وے، شالا اپݨے کہیں ݙکھ اچ نہ روو۔ میں 14 دفعہ پڑھاں، ݙیرے آلیو، لفظ قاسم ہے، زوجہ ہتھ جوڑ کے آہدی، جی میں لکھ دفعہ آکھاں۔